ایشی انچو تر بکن کہ یعنی جیسا کہ آپ ءِ وڑا کمو، یعنی شیرگ چون بی، شیرگ شما زانے ناہ ءِ شیرگ۔ السلام علیکم گلیں گوشداروک و چاروکاں، مرچیگیں مئے ولوگ مئے بلوچ ءِ دود و ربیدگ ءِ توکا اے تنی نان ءِ بارہ ءَ ایں۔ تنی نان ءَ ما بلوچ چون بنائیناں یا چون پچاں، ما شمارا اے ویڈیو ءِ توکا یا اے ولوگ ءِ توکا اے ٹو زیڈ پیش داراں۔ انچو کہ شما سرپدے کہ تنی نان اے بنج ءِ ہارتا چے یعنی بنیت۔ بنج ءِ ہارتا اے وڑا چو تر کناں۔ ایشی انچو تر بکن کہ یعنی جیسا کہ آپ ءِ وڑا کمو، یعنی شیرگ چون بی، شیرگ شما زانے ناہ ءِ شیرگ، ہم شیرگ ءِ وڑا ایشان بکن۔ تاکہ ہمے چمچہ ءِ تہا تو ہمے ہارتا کنے، یعنی تی چمچہ ہارا ملچی گو اور تینک ءِ سرا با شری ءَ ایر بہ بیت۔ تو اے مئے بلوچ ثقافت ءِ توکا، یک بلوچ روایتانی توکا اے یک کوہنیں طریقہ اے۔ اے سک ورگ ءِ واسطہ سک وشیں نانے۔ اے دپا سبکیں بنسبت گلیں نان و یا ترنی نانا چے۔ تو مردم زیادہ اے تنی نانا تو گوشت ءِ گوما سک لائک کناں۔ پرچا کہ ایشی ءِ دو وشی انت، پرچا کہ اے دپا سک بوریت اور اے تئی دمانا ہضم جلدی ہم بیت۔ تے تر کنگ چہ پد نوں یعنی 15 منٹ ءَ چارا ایر کت، نوں ہمیشیں ابتدا ءَ تینک ءِ سرا ایر کتا ہو۔ اے زیادہ سے زیادہ 2-3 منٹ چہ پد اے نان تنی تیار بیت۔ تو ہمے وڑا کیاسے آرت ءِ توکا یا 500 گرام ءِ توکا 20 نان الما در کیت و تیار بیت۔ اگاں گلیں گوشداروک و چاروک، اگاں شما اولی رندا اے مئے چینل کیچ داستان سرا اتکگ ئے، اے چینل شمئے وتی، ایشی ءِ سبسکرائب کنگ منی واسطہ یک بلاہیں ٹوہیں دلبڈی و کمک انت۔ من ہمے وڑا چاراں بہ کہ ما وتی اے نانا چون تیار کناں۔ مہروانیں گوشداروک و چاروکاں، انچوش ما گندگانے کہ نان تیار بوتا۔ چونیا اے تنی نان تنک ءِ گوما سک لچیت، تو ہمے واسطہ چمچہ ءَ اے وڑ کارمرز کناں اور نانا را چو دور کناں چہ تنکا۔ تو دومی نانا ہمے وڑ ما تیار کنیں۔ شما بچارے گوں کہ آرتا تنک ءِ سرا چون ایر کناں اور چون ایشی ءَ را تریناں۔ انو اے چونی تنک ءِ سرا گونڈیں گونڈیں ٹکری نان لگتا تو ایشی ءَ را کم پچی ءَ روگن جنن تو صاف کناں۔ تو بچارے گوں کہ ماشاءاللہ اللہ ءِ فضل و کرم ءَ چہ تنی نان چون تیار بی۔ گلیں گوشداروکاں، انچو کہ شما سرپدے کہ مئے انوگیں نوکیں نسل اے تنی نان ءِ پچگ نہ زانت، اے سکگ ءِ کوشش بھی نہ کنت۔ پرچا کہ ایشی لوگ ءِ توکا ہرچ وقت ءَ کہ کماشیں جنیں آدم بوتگاں تو ہماہاں اے نان ءَ را تیار کتا و داتا۔ تو آ نہ لوٹی کہ ما اے وڑیں تکلیفی بگندیں۔ ہاں، 100 ءِ توکا پنچیں ششیں مردم در کیتیں کہ اے ٹکا یا اے ٹیکنیکل ءَ بسکی تو وتی لوگ ءِ مردمانا نان اے وڑا بواریتی، بلے زیادہ تر مردم کہ گندگ بنت، بلے اے وڑیں نان ءِ پچگ، اے وڑیں تنی نان ءِ پچگ آ نہ لوٹاں کہ ما اے وڑیں نان ءِ توکا یا کہ اے وڑیں تکلیفی ما بکاٹین و اے وڑیں ورگ وتی لوگ ءِ واجہانا بوارینیں۔ الحمدللہ، اللہ ءِ لکھ لکھ شکر انت کہ وھدے کہ اے کماش یا کہ لوگ ءِ خوبصورتیں مردم کہ لوگ ءِ توکا باں، آ لوگ لکیں لوگاں، آ خوش قسمتیں لوگاں کہ اے وڑیں لوگاں توکا اے وڑیں نان تو اے ٹیم ءَ انگا ورے۔ اللہ تعالی ءِ باز باز احسان و کرم انت۔ شمارا ویڈیو چون لگت، وتی کمنٹساں الم مارا بدیے۔ شما اللہ ءِ میار و باہوٹ باتے۔